اوں آکھیا، ݙیکھ وے سوبرا، تیں پہلے میکوں دھک ماریا ہا، میں باندھا پیام، تیں آکھیا بھیݨ دا سنگ ݙے۔ میں اٹھی تے آیم پیا، میݙی بردیش ہے۔ ول تیں سنگ منگیا، میں تیکوں سنگ ݙتا، ول تیں اعتراض کیتا، ول تیں بندہ پٹھیا، میݙی بردیش ہے۔ ہݨ میں تیکوں ہیں ڳالھوں پرنایا ہم جو بھیݨ دے رلے، میݙی دے رلے ستا پیا رہیں، سویرے دھویساں تیکوں میں۔ اچھا۔ واہ واہ۔ ونڄ تھل اچ ٻجھارت بݨاوا، جے میں ٻجھ ڳیوم تاں تیݙا سر قلم کریساں، جے میں نہ ٻجھی تاں توں میݙا سر قلم کر گھنیں۔ اچھا۔ واہ واہ۔ تیݙا میݙا سر سر دا۔ ٻجھارت تے لڳ۔ ٻجھارت تے آ ڳئی۔ ملیر سئیں، واہ واہ اے، اللہ بادشاہ اے، کاغذ دی ٻیڑی اے، کبوتر ملاح اے۔ واہ واہ، واہ واہ۔ لوک چڑھدے پن ساݙی صلاح اے۔ آہا۔ کویلی ستی سیج تے، اٹھ سراندی ݙے تے، اتوں ڈٹھا ہاتھی، اکھے کیڑھا وے مویا لونگ کریندا۔ واہ واہ۔ دلیری ݙیکھو ہوندی، اٹھ سراندی رکھی پئی ہے، ہاتھی جو اتوں آ پئے، اوکوں آہدی ہے کیڑھا وے مویا لونگ کریندا۔ واہ واہ، واہ واہ۔ جیویں جی نال دشمن مری کہیں اوی نال، ایں نہ مرے، مرے ساوی ہریݨ نال۔ ڳالھ ہے مشہور ہے، سچ ہے یا کوڑ ہے، سݨی میں ضرور ہے۔ واہ واہ، واہ واہ۔ بادشاہ امیر سومرا بادشاہ، بادشاہ آپ خدا ہے۔ واہ واہ۔ بے شک۔ ٹکڑے زمین دا بادشاہ، امیر سومرا بادشاہ اوندے ناں۔ واہ واہ۔ اوندے پئے ہن وزیر، مشیر۔ اوندے وزیر رکھے ہوئے ہن ترائے۔ جی۔ پہلا مہندرا، ݙوجھا شیرا بالا چاندݨی، تریجھا قاضی کوٹوال۔ واہ واہ۔ اوندے ہن او وزیر۔ واہ واہ۔ محفل چلدی رہ ویندی، چلدی رہ ویندی۔ ہک ݙیہاڑا خدا تے خدا دے رسول دا کچاری لڳی پئی ہے تے امیر سومرے بادشاہ پچھے مہندرے کنوں جو مہندرا، قوم کیڑھی توں کیڑھی سوہݨی ہے؟ واہ واہ۔ مہندرا سچیندا ٻیٹھا تے قاضی کوٹوال آکھیا، قوم سوہݨی توں سوہݨی ہے پنوار دی۔ واہ واہ۔ اچھا۔ مہندرا ذات دا پنوار ہا۔ اچھا۔ 20 سال دا پتر ہا۔ واہ واہ۔ امیر سومرے بادشاہ آکھیا، مہندرا، میکوں قوم دی پنوارݨ پرنا۔ اچھا۔ او آکھیا، ہا سئیں، میکوں میعاد ݙیو، میں ٹرداں رشتہ ڳولیساں۔ جی۔ امیر سومرے آکھیا، مہندرا، تیکوں ہفتے دا میعاد ہے۔ اوں آکھیا، سئیں ٹھیک ہے۔ مہندرا اٹھی تے ٹر پیا، رشتہ ودا ڳولیندے امیر سومرے بادشاہ کیتے۔ اچھا سئیں۔ اٹھ ݙیہاڑے گزر ڳئے۔ واہ واہ۔ اٹھویں ݙیہاڑے مہندرا آ ڳیا، بادشاہ دی کچاری لڳی پئی، وزیر، مشیر، قاضی، کوٹوال کٹھے ہن۔ جی۔ سلام علیکم، وعلیکم السلام۔ امیر سومرے آکھیا، ٹھک پاک آکھیا، ہاں مہندرا، کیا بݨی؟ میݙا کم کیتو نا؟ ہاں۔ مہندرے آکھیا، بادشاہ سلامت، ہند سندھ پھریا۔ کوئی کوئی قوم ݙسیندے، کوئی کوئی قوم ݙسیندے، ذات دی پنوارݨ کہیں نہیں ݙسی۔ واہ واہ۔ اچھا۔ بادشاہ اتھائیں ڈھل کیتی ہے۔ صورت پنوار دی قوم وچ، پنوارݨ دا شوق کیتم پرنیجݨ دا۔ واہ واہ۔ تے کوار نہ لدھی۔ حال حوال چلدے رہیے انہاں دے جہان دنیا دے۔ مہندرا جیڑھے ویلے اٹھی تے گھر ڳیا، امیر سیرا والا چاندݨی مہندرے نال اوچٹ رکھدا۔ سیرا والا چاندݨی وزیر اکھیندے امیر سومرے بادشاہ کوں، سومرا کیوں پریشان تھی ڳئیں؟ علاقے چوں، ملک چوں، وسیب چوں جے ذات دی پنوارݨ نی تیݙے ڳال دے، تیݙے واسطے نصیب اچ۔ مہندرے دی بھیݨ ٻیٹھی ہے کھلݨ سوہٹی۔ او صورت ہے جو جڳ کن زیادی۔ واہ واہ۔ رات دن روشنایاں تھی کھڑن۔ واہ واہ۔ توں اݙے پٹھی ٻیٹھی تے توں کو نہیں آہدا مہندرے کوں جو میکوں بھیݨ ݙے تے میں شادی کریناں۔ واہ واہ۔ اوں آکھیا سچ آکھے وے؟ اوں آکھیا سئیں میں سچ آکھے۔ آکھے واہ جو ٻولی۔ واہ واہ۔ رات گزر ڳئی، ݙینہہ خیر دا تھئے، امیر سومرا بادشاہ کچاری لائی ٻیٹھے۔ وزیر سارے قاضی کوٹوال ٻیٹھن، مہندرا آ ڳئے۔ مہندرے سلام ولائے، وعلیکم السلام، حال احوال کرینا۔ مہندرے پولا لاہوݨ پئے جتی دا بھی ٻہاں۔ مہندرے ہک پولا جتی دا لہائے۔ ٻیا لہیندا پئے تے امیر سومرے آکھیا، وے میندھرا۔ اوں آکھیا، جی سئیں۔ آکھے، بھیݨ دا سنگ ݙیوو، میں شادی کرینا۔ اچھا۔ میندھرا ٻاندھا ہویا، جتی دا پولا پا تے میندھرا اٹھی تے ڳیا۔ اچھا۔ واہ واہ۔ رڄ کے آ ڳئی۔ ہاں، کاوڑ کر تے ڳیا پیا۔ بھئی ہوندے وزیر پٹھیندے، قوم دا پٹھیندے، رشتہ دار پٹھیندے، میں اوندے تھلے تے ٹر ڳیا تے میکوں آہدے بھیݨ دا سنگ ݙے میں پرنینا۔ ہاں، کوئی طریقہ کار ول ہوندے۔ ٻہݨ ہی نہیں سی ݙتا، اڄ میں جتی لیندا پیا۔ او جناب، میندھرا ڳیا پیا۔ جی ہاں۔ بادشاہ پریشان تھی ڳیا۔ ݙیہاڑا گزریا، ݙو ݙیہاڑے گزرے۔ ٻجھارت کریندا ہا امیر سومرا تے ٻجھیندا ہا میندھرا۔ اچھا۔ جیکوں ٻجھارت کرے کہیں کوں نہ آوے۔ امیر سومرے بادشاہ ہک ݙیہاڑے پرے ٻہہ تے آپدی کچہری اچ، یار قاضی کوٹوال، ڳالھ اے، میندھرا رُسی ڳیا، رشتہ نہ ݙتوس۔ اوں آکھیا، سئیں تساں ایں کرو، شیراں بالا چاندݨی کوں پٹھو، ہک دفعہ اوکوں لواؤ تاں سہی۔ اوندے گھر پٹھو۔ اوندے گھر پٹھو۔ اوں آکھیا، ہاں شیراں بالا چاندݨی، ونڄ میندھرے کوں ٻلوا، اوکوں آکھ امیر سومرے واسطے بھیݨ دا سنگ ݙے۔ صحیح۔ اوں آکھیا، سئیں وینے ہیں۔ گھوڑا تیار تھی ڳئے۔ شیراں بالا چاندݨی چڑھ ڳئے سئیں۔ ٹھیک۔ رستے اچ ویندا پئے تے آہدے ہݨ ڳئے کوٹوال آکھ تاں ایکوں ݙتے جو شیراں بالا چاندݨی کوں پٹھ۔ جی ہاں۔ میݙی اڳے اوچٹ چلدی ہئی۔ یعنی اوچٹ مخالفت رکھدا ہے۔ ہک ٻئے تے انہائی میں ڳالھ کر ݙیوݨی، ٹوک کر ݙیوݨی۔ آ ڳئی سمجھ۔ ٹھیک ہے، اڳواݨ کر چھوڑݨا۔ صحیح، مخالفت کرݨی۔ مخالفت کر چھوڑݨا۔ کیوں جو جتھاں چار نوکر ہوندن، چار اکٹھے کائے نہیں ٻہندے۔ جی ہاں، ایویں ڳالھ۔ ہاں، مالک تاں ہک ہوندے۔ جی ہاں۔ ویندا پئے شیراں بالا چاندݨی، سوچیندا ویندے جے میندھرے کنے پڄ ڳیوم تاں میندھرا گھتیسی مار۔ ابھی کاوڑ تے ڳیا کہ او کاوڑا ہے۔ ہک او کاوڑیا ٻیٹھے۔ واہ واہ۔ ݙوجھا قصہ، میں ہر ڳالھ تے عناد کرینا میندھرے نال۔ تے ہݨ میں میندھرے تے کوئی رشتہ ٻلواوݨ ویندا پیا۔ ڳالھ اوکھی ہے۔ ڳالھ اوکھی ہے۔ سوچیندا ویندے۔ سوچیندا ویندے۔ ویندا، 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 پڄ ویندے میندھرے دے علاقے اچ۔ دڳ اچ ویندا پئے، ݙینہہ سر توں ڈھل ڳئے۔ سوچیندا ویندے جو ہݨ میں ونڄ تے میں تھوڑا جیہا سفر کراں جا تے واپس ول ونڄاں۔ کوڑ ونڄ ماراں بادشاہ جو تھی آیاں۔ امیر سومرے کوں آکھیا، سئیں ڳول ڳول تے ول آیاں، میندھرا میکوں نی لدھا۔ ٹھیک۔ واہ واہ۔ او ایہا ڳالھ ڳولیندا ویندے، اوہو پتہ لڳے پچھوں گھوڑے دا دڑکا پئے۔ ٹھیک۔ جے شیراں بالا چاندݨی پھر تے ݙیکھے تے کیا ݙیکھے، میندھرا چڑھ آئے۔ پچھوں میندھرا آ ڳئے۔ میندھرا آ ڳئے۔ اوں آکھیا، جیڑھا آ ڳئے، اڄ نہیں بچیندا، مر ڳیوں۔ ٹھیک ہے بھئی۔ میندھرے آ تے گھوڑا سائیڈ نال پاسے تے لائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں وے شیراں بالا چاندݨی، خیر ہووے، توں ایݙے کیویں؟ اتھاں کیویں؟ واہ واہ۔ شیراں بالا چاندݨی کوں پگھر آئے۔ اوں آکھیا، گھبرا نہ، میکوں ڳالھ ݙس، خیر ہووے۔ کیویں آوݨ؟ کیویں آوݨ تے؟ اوں آکھیا، میندھرا، میݙا جیڑھا ہے وجود تھوڑا جیہا چھوڑ ڳئے، میݙی ہئی مجبوری۔ جی ہاں۔ میں بادشاہ کوں کن نہ کر سڳدا، میں آ تیݙے کنے ڳیا، بہرحال میں کنوں پچھدیں تاں تے میکوں تلے لہا تے آپ ہی تلے لہہ، میں کنوں پچھ۔ صحیح۔ سنیہا کہݨ میں چاہیے ودا جو میں بھڄداں تے کہیں دا سنیہا ݙتی ونڄاں۔ ہاں، بھئی حال حوال ہے ٻاسوں۔ صحیح۔ میندھرے آکھیا، ٹھیک ہے۔ ایکڑ پندھ کیتونے، وگھا اپݨی ریاستی ٻولی ہے۔ جی ہاں۔ وݨ آ ڳیا، گھوڑے کھڑا ݙتونے، چھاں تے ٻہہ ریہے، وݨ تلے حال حوال ایݙو اوݙو تے میندھرے پچھا، ہاں شیراں بالا چاندݨی، ہݨ سݨا۔ کیویں آوݨ تھئے؟ کیویں آوݨ تھئے؟ اوں آکھیا، یار توں خود ڄاݨدیں، بادشاہ ہے، بادشاہ دا آکھیا نہ منو تاں وݙی اوکھی ہے۔ میکوں آکھے توں لنگھ ونڄ میندھرے کنے تے اوکوں آکھ میکوں بھیݨ دا سنگ ݙیوے۔ واہ واہ۔ واہ واہ۔ دل اچ سوچیندا آندا ہم جو ہݨ اوں کنوں تاں میں نہ بچدا ہم۔ جی ہاں۔ میندھرے دا ہی تاں خطرہ ہے۔ ہاں۔ اے ہݨ میندھرے کوں ٻیٹھا تے۔ ہݨ ایہو میݙے ذہن اچ ہئی جو میں کجھ تک ونڄ تے پچھوں تے ول وینداں۔ امیر سومرے کوں آکھیا ساں میندھرا کائنی لدھا۔ سدھا تھیا ٻیٹھے، سدھیاں کریندا ٻیٹھے ڳالھ۔ سدھیاں کریندا ٻیٹھے۔ میندھرے آکھیا، وے ڳالھ سݨ۔ میݙے نال چنڳی کائنسی کیتی۔ میں تاں کوئی وزیر پٹھیا، کوئی مشیر پٹھیا، جیویں تیکوں پٹھ ݙتے، کوئی رشتہ دار کوں پٹھیا، سومرے ہن۔ جی ہاں۔ میں اوندی کچاری اچ ٻہندا پیا، میکوں آہدے بھیݨ دا سنگ ݙے، میں پرنینا، اے اوندا حق بݨدا؟ ایویں کرے ہا میݙے نال۔ او آکھیا سئیں، اے تاں ڳالھ اوندی غلط ہئی ہے۔ او آکھیا ونڄ، تیکوں پٹھ ݙتے، ونڄ امیر سومرے کوں آکھ فلاݨی تاریخ آ تے پرنیج ونڄ۔ واہ۔ نیاز ٻدھیج ڳیا تیݙا میݙا۔ واہ واہ۔ او آکھیا سئیں ٹھیک ہے، مہربانی۔ شیرا بالا چاندݨی واپس ٹر پوندے۔ ݙینہہ لہندے، عشا تھیندی ہے، گھر پڄ ویندے، گھر ونڄ ستا۔ سویرے خیر دا ݙینہہ تھیا، بادشاہ دی کچاری اچ پڄ ڳیا۔ اچھا۔ بادشاہ سلام دعا کر تے، تے او تاں اوہا میندھرے آلی اٻاہل اوکوں تاں ہئی۔ او آکھیا، ہاں شیرا بالا چاندݨی، حال سݨا۔ او آکھیا سئیں تاریخ رکھ آیاں۔ واہ واہ۔ امیر سومرا اتھاں خوش تھی ڳیا۔ واہ واہ۔ ٹھیک ہے بھئی، فلاݨی تاریخ ہے تے فلاݨی تاریخ آپاں ڄل تے تیکوں امیر سومرا پرنا آوݨے۔ ٹھیک تھی ڳیا۔ او آکھیا ٹھیک ہے۔ تاریخ آ ڳئی، برات چڑھ پئی۔ ٹھیک۔ امیر سومرے بادشاہ دی برات ویندی پئی ہے میندھرے دے گھر۔ ݙینہہ جیڑھلے ڈھلیے تے میندھرے کوں وہم آئے، بھینچو سارا ݙیہاڑا سنگتاں اچ ٹردے ہاسے، اڄ مہینہ تھی ڳئے گھر ٻیٹھاں۔ جی ہاں۔ ہݨ ایویں کراں، گھوڑے تے چڑھ ٻہاں تے دڳ چا چاواں۔ سومرے دی برات آندی پئی ہوسی، ادھلے ٹکرے وا تھی ویسی، ول جو ولسوں ول کھیݙدے کھوݙدے آسوں۔ واہ واہ۔ سنگت دا۔ واہ واہ۔ میندھرے گھوڑا تے چڑھ ٻیٹھا، دڳ چا گھدس، ویندا پئے۔ ادھلے اچ ونڄ پنا، جا کجھ فاصلہ اڳاں پچھاں، برات آ ڳئی۔ رستے۔ رستے۔ جیڑھلے برات آ ڳئی تاں وزیر مشیر سارے، بادشاہ سلامت، میندھرا آ ڳئے تے میندھرا آ ڳئے تے میندھرا آ ڳئے۔ کہیں دے سوچ دے وچ، سوچ ہر بندے دا آپدا ہی ہوندے۔ کہیں دے سوچ وچ آ ڳیا جو میندھرا جیڑھا آندا پیا، روکݨ پیا آندا۔ یا کیڑھی ڳالھ کنوں میندھرا آندا پیا؟ اݙاہیں آندا۔ اݙاہیں جو آندا پیا۔ میندھرا پڄ ڳیا، دعا سلام، حال احوال۔ امیر سومرے پچھیا، ہاں میندھرا کیویں؟ اوں آکھیا سئیں دل کوں تکلیف تھئی ہے سنگت دے واسطے۔ مونجھا تھیاں۔ مونجھا تھیاں۔ گھوڑے تے زین ٹھپی ہے تے میں کہ وینا تے ول سنگت دے رلے کھیݙدا آساں۔ صحیح۔ واہ واہ۔ امیر سومرے آکھیا، میندھرا ٹھیک کیتی، پر ایویں کر، میݙا گھوڑا تھکا آندے، اے گھوڑا میکوں ݙے آپدے آلا، میں ایندے تے ٻہناں، توں میݙے گھوڑے تے ٻہہ۔ اچھا۔ واہ واہ۔ اوں آکھیا سئیں حاضر۔ امیر سومرا ٻہہ رہیا میندھرے آلے گھوڑے تے، تے میندھرا ٻہہ ڳیا امیر سومرے آلے گھوڑے تے۔ واہ واہ۔ گھوڑے جو پچھوں سفر کیتے آندے ہن، گھوڑے تھکے تاں آندے ہن۔ کجھ پندھ کیتے نے میں دڳ تے ہرن جو ماریا ٹھال، دڳ اچ آ ڳئے۔ اچھا۔ امیر سومرے آرڈر کیتا بھئی خاموش تھی ونڄو، جیڑھے گھوڑے دے اڳوں ہرن ویسی، گھوڑا اوہو اوندے پچھوں ویسی، باقی کھڑ ونڄو۔ اچھا۔ واہ واہ۔ انہاں آکھیا سئیں ٹھیک۔ گھوڑے پچھوں لا رکھے نے، ولدیاں ولدیاں گھوڑا آ ڳئے امیر سومرے بادشاہ دے گھوڑے دے اڳوں۔ اچھا، خود بادشاہ دے گھوڑے۔ بادشاہ دے گھوڑے دے اڳوں ہرݨ آ ڳئے۔ انہاں آکھیا سئیں ونڄو بادشاہ سلامت۔ انہاں آکھیا سئیں اے تہاݙا کم ہے۔ ہاں۔ ہݨ ہرݨ اڳوں کھیݙدا ویندے، ٹپوشاں مریندا ویندے، جند بچیندا ویندے تے امیر سومرا بادشاہ گھوڑا پچھوں رکھی ویندے۔ رکھی ویندے۔ مارݨ کیتے۔ مارݨ کیتے۔ کجھ دڳ مکدی جاہ دے اتے گھوڑے کیا بہادری کیتی، گھوڑے ونڄ تے گردن اچ ہتھ مار تے ہرݨ کوں جھل گھدا۔ چک نال۔ چک نال۔ اچھا۔ جیڑھے ویلے گھوڑے ہرݨ کوں جھل گھدے، چک پا تے برادری پچھوں پڄ ڳئے، جتنے لوک پنن انہاں آکھیا، واہ واہ، واہ واہ، امیر سومرا، واہ واہ۔ اچھا۔ وݙی بہادری کیتی۔ بھئی ہرݨ پکڑ ڳئے۔ پکڑ ڳئے۔ میندھرا جو ڳئے، او گھوڑا کھڑا تے جیویں اتے ٻیٹھا، اوں تلوار دی ٻوٹی چا رکھی ہے ݙاڑھی تلے تے تھی تے ٻہہ رہیے۔ چپ۔ میندھرا۔ میندھرا۔ گھوڑا جو میندھرے دا۔ واہ واہ۔ کوئی وزیر ٻولیا، وے میندھرا، ڳالھ ایویں ہئی، اڳے ہا بادشاہ تے ہݨ اے تیݙا بھݨویا۔ جی ہاں۔ سارے لوک آ تے ایکوں واہ واہ کیتے نے، توں چپ کر تے ٻہہ ڳئی۔ اوں آکھیا سئیں بادشاہ جیڑھے ہن نا، اے ہن چت برو لوٹی۔ اچھا۔ اے ڳالھ وچ آ ڳئی ہے۔ ہاں، واہ، واہ۔ جی، میچور ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے میں ڳالھ کریساں سچی۔ صحیح۔ ساݙا اتھاں ہی جھڳڑا پئے ویسی۔ صحیح۔ اچھا۔ جئیں کنوں میں چپ کیتی ٻیٹھاں یا چپ ٹھیک ہے۔ واہ، واہ۔ میکوں چپ راہوݨ۔ میکوں چپ راہوݨ ݙیو، میں کنوں سچی نہ آکھاؤ۔ اچھا۔ لوکاں آکھیا سی کہنا سچ آکھ۔ ݙسا ساکوں کیا ہے، ݙس۔ ڳالھ کیا ہے؟ وزیر ہک کھڑا ہا، آکھے وے مہندرا، دال نال مانی کھٹدی ہے تاں کھٹݨ ݙے۔ ہاں۔ سچ آکھیا یاری ترٹدی ہے تاں ترٹݨ ݙے۔ ترٹݨ ݙے، واہ واہ۔ واہ۔ سچ کر۔ مہندرے آکھیا سی سچ پچھدے وے تاں سارے لوک آ تے امیر سومرے بادشاہ کوں آکھے نے، واہ واہ امیر سومرا، واہ واہ ہرݨ پکڑ گھدی۔ واہ واہ اے میݙے گھوڑے دی۔ ہاں۔ جو ہرݨ تاں گھوڑے پکڑے۔ امیر سومرے کوں چئی آئے، گھوڑے کوں گردن چک پا تے جھل گھدے۔ زندہ پکڑ گھدے۔ ہرݨ کوں زندہ پکڑی کھڑے۔ واہ واہ میݙے گھوڑے دی ہے یا امیر سومرے دی ہے؟ واہ واہ، ڳالھ تاں حق ہے۔ میں لوڑھے اچ پھدی دا ٻچہ چھوڑ ݙینا تے امیر سومرے کوں حق پکڑ ݙے۔ صحیح۔ واہ واہ۔ لوڑھے اچ۔ لوڑھے۔ ہاں۔ سارے آکھیا ٹھیک ہے۔ واہ مہندرا، سچ ٻولی۔ امیر سومرے آکھیا سی، جیہو جیہا چندرا توں، جیہو جیہی تیݙی بھیݨ، نہ آپاں اڄ پرنیجوں نہ کل پرنیجوں، آپاں ویندے پئے۔ اچھا۔ واہ واہ۔ مرشد، او نواں بندہ چک دے وچ ٻیٹھے ہن ساݙے ریاستی۔ ریاستیاں پروگرام بݨایا، جیویں آپاں ٻیٹھیاں ٻیٹھیاں دا شغل ہے، بھئی کسکولی چاہوں تے قصہ سݨوں۔ ہاں، کسکولی چاہوں قصہ۔ قصہ سݨوں۔ سرائیکی لوک ہن، او ڄاݨدے ہن۔ بابا ٻڈھا آ ڳیا، قصہ شروع تھی ڳیا، ساری رات چلدا رہیا، چین آ ڳئے۔ واہ واہ۔ ٻئے ݙیہاڑے پنجابیاں اٹھی تے چک اچ اعلان کر ݙتا جو بھیݨ چود ریاستی کرا سڳدن قصہ تے اسی کوئی موئے ہوئے ہیں۔ اچھا۔ اساں قصہ کراؤں۔ ہاں۔ انہاں چک دے وچ اعلان کر ݙتا بھئی فلاݨے دے دیرے دے اتے رات بابا کسکولی آندا پئے تے او قصہ آکھیسی، تساں آ ونڄے۔ واہ۔ صحیح۔ رات the time جیویں عشاء دا تھیا، بابا کسکولی آ ڳیا۔ کسولی آ ڳیا۔ کسولی آ ڳیا۔ کسولی آ ڳیا۔ چودھریاں حقے بھریے، دیرے تے آ ڳئے۔ حال حوال وݙے نے، ہاں بابا قصہ چلا۔ بابے قصہ چلا ݙتا۔ اچھا۔ جیڑھے ویلے بابے قصہ چلا ݙتا، شروعات شروع کیتوس تے ہک چودھری ٻیٹھا، اوں آکھیا، بابا جی ہک منٹ ڳالھ سݨی۔ اوں آکھیا، ݙسا۔ اوں آکھیا، بابا جی سارا ݙیہاڑا گوڈی گوڈی ہے تے پٹھے وڈھی رکھے۔ بھئی جو نیند پٹائی ٻیٹھی ہے۔ اساں سمدے پئے ہیں تے قصہ آپ دی نیت مراد تے کریں۔ واہ واہ۔ بھئی، بے ایمان۔ بے ایمانگی نہ کریں۔ قصہ آپ دی نیت مراد تے کریندا ونڄیں۔ صحیح، صحیح۔ اساں تھکے ہوئے ہیں۔ واہ واہ۔ تہاکوں کوئی ڳالھ اچھی لڳ ونڄے تاں ٹھیک ہے۔ سچی ڳالھ ہے۔ واہ واہ واہ۔ ول او میں تہاکوں آہدا پیا۔ کیا جی؟ اچھا، جیہو جیہا چندرا، اتھاں ہی ودے ہاسے، جیہو جیہا چندرا توں، جی ہاں۔ جیہو جیہی تیݙی بھیݨ۔ آپاں نہ اڄ پرنیجوں نہ کل پرنیجوں۔ آپاں گھر ویندے پئے۔ آپاں گھر ویندے پئے۔ ٹھیک۔ واپسی تے مہندرے آکھیا، وے امیر سومرا، تیݙا ساݙا رشتہ مک ٻیٹھے۔ اچھا۔ میکوں ہک ہتھ ݙے چا تے گھن چا، میݙے نال کشتی کر تے ویسیں۔ ٹھیک ہے۔ اچھا، میݙے نال لڑسیں؟ میݙے نال لڑسیں۔ جنگ کھیݙ۔ ہاں بھئی، او جیڑھا جوانی تاں توں جو آہدی میں ہرݨ پکڑ گھدے، ہرݨ تاں گھوڑے پکڑے۔ او تاں ہک انصاف آ نا۔ ول میݙی بھیݨ کوں ایں ڳالھ تے چندرا آہدا پئی، بھئی چندری ہے۔ جی ہاں، جیہو جیہا چندرا توں۔ جیہو جیہی تیݙی بھیݨ۔ ول میں چندرا آہدا۔ ݙو ہتھ تھی ونڄن۔ ݙو ہتھ تھی ونڄن۔ اوں آکھیا، امیر سومرا، میݙے نال جنگ کھیݙ تے ونڄ۔ مہندرے تلوار کڈھی ہے، جنگ چھڑ ڳئی ہے۔ واہ واہ۔ امیر سومرا تماشا کھڑا ݙیہدے۔ لڑݨ والے لڑدن، جیویں سارے زمیندار ووٹ گھندن، اساں آپت دے بھرا سال سال ہک ٻئے دے گھروں چاہ نسے پیندے، او ہوں ویلے ہوٹل تے ٻیٹھے ہوندن۔ ایویں ڳالھ ہے۔ چلو سی لڑائی پئے ڳئی، سومرا 100 سومرا، 200 سومرا، قوم جو سومریاں دی ہئی۔ بادشاہ نال سارے شہروں دی قوم۔ ساری دی قوم ہئی، برادری ہئی، جنج ہئی۔ مہندرے ساریاں کوں سٹ ݙتا۔ اچھا۔ جݙاں ساریاں کوں سݙ ݙتوس تے میندھرے آکھیا، امیر سومرا، سر دا تھورا ای تے منہ کر ونڄ۔ واہ واہ۔ بادشاہ کوں آہدا۔ بادشاہ کوں پیا آہدے میندھرا۔ نکل ونڄ اتھوں۔ جنج پچھوں تے روانی تھئی۔ میندھرا جو پھردے تے پھر تے آپدے ست مار تے ݙیہدے تے بھیݨ اوندی ست مار تے دری اچ کھڑی ہے تے تاڑی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ ݙیہدی کھڑی ہے سارا سین، سݨدی کھڑی ہے۔ میندھرے غیرت کیتی ہے، اوں آکھے انہاں نال نبڑ گھدم، آندا جو پیاں تیݙے نال میں نبڑداں۔ بھیݨ کوں آکھے۔ بھیݨ کوں پیا آہدے۔ اے توں ست مار تے چاڑھ تے، تے اے توں امیر سومرے بادشاہ کوں تاڑی کھڑی ہاویں۔ ٹھیک۔ غیرت پئی جاڳدی۔ واہ واہ۔ اے ڳالھ میندھرا کریندے تے میندھرے دی بھیݨ کھلݨ سوڈھی۔ اچھا۔ او پئی ݙیندی ہے اوکوں ولدا۔ اچھا۔ کنگھی وڄایو میندھرا، گھینور گھینور گل۔ 200 سومرا ماریو تے نہیں کنگھی دا مل۔ ہائے۔ اچھا۔ واہ واہ۔ میں کنوں تاں پچھݨ آندا پئیں، میں تاں ݙیہدی کھڑیاں متاں میݙا بھرا بھریج پوے۔ واہ واہ۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ توں میکوں آکھی کھڑیں غیرت والے پاسے، میں کوئی ایں کم واسطے ݙیہدی کھڑیاں، میں جو ݙیہدیاں 200 سومرا ہے، 400 سومرا ہے۔ جی ہاں۔ پتہ ہے میݙا بھرا ڈھائے ونڄے۔ کلھا بھرا ہے۔ کیا تھیسی؟ میکوں تاں اے خوف ہے۔ توں اے کیتی کھڑیں، کنگھی ونڄایو میندھرا، گھینور گھینور گل، 900 سومرا ماریو، نہیں کنگھی دا مل، توں کھیسے ݙیکھا تیݙی سر والی کنگھی کتھے؟ ٹھیک۔ اچھا۔ وݙا جوان بݨیا نہیں، کنگھی سٹی آ نہیں۔ واہ واہ۔ میندھرا واپس ولدے پڑ تے ویندے تاں کنگھی پئی ہے، میندھرے کنگھی چا تے کھیسے چا سٹی، میندھرا گھر پیا ویندے۔ ٹھیک ہے۔ اوں ونڄ تے ول کیا بھیݨ کوں ڳالھ کرݨی ہئی تے کیا تکرار ہا؟ واہ واہ۔ ڳیا تاں ڈھائے اتھائیں۔ ڳیا تاں ڈھائے۔ ڳالھ ہی کھری ہئی۔ بھیݨیں بھرا پیارے ہوندن، ہک بھرا جو ہا تے ہک بھیݨ ہئی، اوں بھرا دی تانگھ تاں رکھݨی ہئی، بھئی اتی جو جن جی آئے۔ جی ہاں۔ جنگ ہے، جنگ پئے ڳئی بندہ ہے۔ ولا ٻئی ڳالھ ہے، بھرا میݙا ہی تے 200 کوں ماریا نہیں، کنگھی کیوں سٹی آ نہیں؟ کنگھی کیوں سٹی آ نہیں؟ میݙے اتے تاں تیکوں غیرت آ ڳئی ہے۔ ہاں، ایویں ول تے ݙسو۔ جی ہاں۔ واہ واہ۔ میندھرا ونڄ آرام کر تے ٻہہ ڳئے۔ ݙیہاڑے گزردے ریہے خیر دے۔ مہینہ گزر ڳئے، 10 ݙینہہ گزر ڳئے، سال گزر ڳئے۔ کھلݨ سوڈھی رکا لکھیندی ہے تے کھلݨ سوڈھی رکا پٹھیندی ہے امیر سومرے بادشاہ کوں۔ واہ واہ۔ میندھرے دی بھیݨ۔ میندھرے دی بھیݨ۔ کیا رکا ہے؟ اوندے اتے لکھدی ہے، میندھرا، امیر سومرا، توں پرنیجݨ آیا ہاویں، کوئی جنگ کھیݙݨ کائنا آیا ہاویں میندھرے نال۔ میندھرے تیکوں حق آکھے، توں پچھوں تے ولیا ڳئیں۔ اوہا بادشاہ والی مثال۔ جن تے ذہن چا کیتا بھئی ایویں ہی کر ݙیو۔ میندھرا توں لنگھ آویں ہا، توں میں کݙے شادی کر ونڄیں ہا، سارے ہکو جیہے کائنی ہوندے۔ صحیح ہے۔ توں میں تک تاں آویں ہا۔ ایہو کجھ لکھ تے رکے تے باقی کوئی ڳالھ نہیں۔ جیڑھے ویلے امیر سومرے رکا پڑھیا تاں انہاں دا دماغ جا تے ولیا۔ میں کیا کیتے؟ امیر سومرا ول سوچیندا پئے بھئی کیویں کروں، کیا کروں۔ ہک ݙیہاڑے کچاری لڳی پئی ہے تے امیر سومرے آکھیا، شیرا بالا چاندݨی، ڳالھ ایویں ہے یار، میندھرا کوڑیج ڳیا۔ وزیر ہا، ہوندے نال رونقاں ہن، او ڳال ٻیٹھوسے، رشتہ ہی نہ گھدوسے۔ یار، ہک دفعہ توں لنگھ ونڄ، میندھرے کوں منت ونڄ کر۔ ولا ونڄ۔ ولا ونڄ۔ اچھا۔ ہݨ بادشاہ دے اڳوں کیڑھا نہیں۔ اوندے رکے پڑھݨ دے بعد ول رکے پڑھݨ دے بعد اے ہݨ پہلی دفعہ آپ منگدے، ہک دفعہ ول شیرا بالا چاندݨی منگ آندے، ول تریجھے دفعہ کوں پٹیندا پئے۔ رکے تے۔ رکے۔ رکا پڑھ تے۔ ذہن دے وچ ڳالھ آ۔ شیرا بالا چاندݨی ویندا پئے، جے نی منیندا تاں ٻچہ ٻچہ گھاݨی وات آندے۔ ٹر پئے وینا، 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 میندھرے دے علاقے پڄ ڳئے۔ اتھاں کر جیڑھے ویلے دڳ اچ کٹھے تھین، قدرت خدا دی میندھرا شکار جو کھیݙدا ہا۔ جی۔ کوئی عام ڳالھ تاں کائنا اس۔ جی۔ او شکار کھیݙدا۔ قدرت خدا دی کیتا انہاں دا ٹکریوا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ جیڑھے ویلے ٹکریوا تھی ڳیا تاں میندھرے پچھا، وئے شیرا بالا چاندݨی، خیر ہے، اڄ کیویں آیا ودیں؟ ہاں، ول کیویں بھائی؟ شیرا بالا چاندݨی ہتھ چا جوڑے تے رووݨ کھڑ ڳیا۔ اوں آکھیا ڳالھ ہے تے تائیں کنوں ݙرداں تے اوں کنوں ݙرداں۔ میں وزیرا تک کیتی ہے تے زندگی مکدی ہے۔ ہاں۔ او پٹھیندے، تائیں دو آنا، تائیں کنوں اڳوں ݙرداں۔ مہندرا ڳالھ ایویں ہے۔ اڄ تائیں کھڑیاں تیکوں آہدا پیاں ٻاندھے نسے۔ میکوں اس امیر سومرے پٹھے جو ونڄ مہندرے کوں آکھ میکوں رشتہ ݙے۔ ولا۔ ولا۔ اوں آکھے جے بے وقوفا، میں لڑیا کیڑھی ڳالھوں ہم؟ ہیں ڳالھوں تاں میں لڑیا ہم جو میکوں سومرے جواب ݙتا میری بھیݨ دا۔ جے ہݨ او اے ڳالھ کریندے تاں ونڄ آکھ اوکوں فلاݨی تاریخ آ تے پرنیج ونڄ۔ واہ واہ۔ فلاݨی تاریخ آ ڳئی۔ امیر سومرے دی برات چڑھ ڳئی۔ واہ واہ۔ اتھ ڳئے نال خیر امان دے شادیاں شدات جیویں جیویں رواج ہن۔ تھی ڳیا۔ اشاں کوں ݙولی دا ویلا آیا، اوکوں برادری آکھیا، امیر سومرا ݙولی گھن تے ڄلو۔ امیر سومرا آکھیا، تساں ڄلو تے میں کل آساں۔ میں رات اتھائیں رہاں۔ میں رات اتھائیں رہساں۔ اچھا۔ بادشاہ۔ ہک دوست آکھیا، ٻیاں آکھیا، نہ آکھیا، القصہ مہندرا اتھائیں ٹک پیا۔ اے امیر مہندرے دے گھر۔ امیر سومرا۔ ہاں، امیر سومرا۔ مہندرے دے گھر۔ مہندرے سالے دے گھر ٹک پیا۔ ٹک پیا۔ برات گھر ول ڳئی۔ رات دا 8، 9 وڄے سینگیاں سہیلیاں ساریاں اٹھی ڳیاں۔ امیر سومرے کوں آکھیو نے ونڄو سئیں، اے تہاݙا کمرہ تے اے تہاݙی کنوار تے اے سیج۔ اچھا۔ اساں اڄ کل دا ساݙا لیکھا کائنی، پہلیاں وقتاں دے وچ جیڑھے ویلے اے ڳالھ دے وچ آندے ہاسے تے بندے آندے ہن، ہݨ اے اصول ہے بغیر پواندی دے او عورت سراندی توں نہیں ٻہہ سڳدی، مرد سراندی کنوں، اچھا۔ عورت پواندی کنوں۔ واہ واہ۔ گھوٹ دا اصول ہے پہلی رات تاں اوندی تاں ابتدا دی ڳالھ ہے نا جو اوں سراندی توں ٻہݨے تے کنوار پواندی توں ٻہݨے۔ واہ۔ اچھا۔ ہاں۔ اے شریعت سمجھو یا سنت سمجھو یا وݙیاں دا ڳالھیں سمجھو یا رواج سمجھو۔ جی ہاں۔ واہ واہ۔ البتہ ایں ڳالھ دا ساکوں تھوڑا تھوڑا پتہ لڳدے جو بھاویں ساݙا قدر نہ ہی تھیوے تاں اساݙا شان ٻیا ہے تے انہاں دا شان ٻیا ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ بے شک۔ کھلݨ سوہٹی سراندی کنوں ٻیٹھی ہے تے امیر سومرا جو ویندے ونڄ تے پواندی کنوں ٻاہر آندے۔ اچھا۔ ݙیکھݨ والے لوگ کھلدے ہن جو بادشاہ دا عقل ݙیکھ۔ منہ تے نہیں آکھ سڳدے جو بادشاہ ہے، ول ہی آکھے میں نہیں پرنی تاں ول کیا تھیسی۔ صحیح۔ 2 منٹ گزرے، منٹ گزرے، جیڑھلے امیر سومرا ٻہہ ڳئے تے کھلݨ سوہٹی آکھے جو ڳالھ ایویں جیڑھا اتنی جو کریندا رہیے، ایکوں ݙیکھاں تاں سہی، ہک اندھا ہے، کاݨا ہے، سوہݨا ہے، کوجھا ہے، ہے کیویں؟ کھلݨ سوہٹی ایویں گھونڈ لہائے تے ایویں ݙٹھس۔ ݙٹھس تے امیر سومرے کوں لڳے سورج دا تجلا۔ پواندی کنوں جو ٻیٹھا، او لتاں پھس ڳیاں، ابݙاوݨیاں تے یار ہوری لڑکے کھڑے ہن۔ صدقے۔ واہ واہ۔ پٹھا۔ کھلݨ سوہٹی اتھائیں وٹ پاتے منہ تے، تے چہرہ تبدیل تھئے، جئیں میݙی صورت نہیں ݙٹھی، تے او ڳالھ ہی کیا کریسی؟ واہ واہ۔ میں تے امیر سومرے جیلے ݙٹھے کھلݨ سوہٹی کوں جو چہرہ تبدیل تھی ڳئے۔ امیر سومرے مرد ہا، پھتکاری ماری، از پھتکے ولدا سدھا تھی تے کھٹ تے ٻہہ ڳئے۔ پچھدے کھلݨ سوہٹی منہ تے وٹ پاتی۔ اے ڳالھ ݙسا۔ اوں آکھیا میݙی صورت نہیں وی جھلی تے ٻیا ڳالھ تیکوں کیا ݙساں۔ ٹھیک ہے۔ میں گھونڈ لہائے، تجلا لڳے، توں چویں تلے ونڄ پئیں۔ سائیں ہوری اتھائیں پلتھا مارے، اوں آکھے کھلݨ سوہٹی ساݙے رسم رواج ہے۔ اچھا۔ واہ واہ۔ اساں جیڑھے ویلے پرنیج تے آنوں، سیج تے ٻہنوں، اساں ست پروازیاں مرینے۔ اچھا۔ واہ واہ۔ آپ دا اولا پیا کریندے۔ دفاع کریندا۔ اے تاں معلوم ہے جی کہنا جو طبیعت برداشت نہیں کیتا۔ ہاں، بھرم بچیندا پئے۔ بھرم بچیندا پئے۔ واہ واہ۔ ساݙی رسم رواج ہے، اساں ست ݙوہتریاں مرینے۔ ٹھیک ہے۔ کھلݨ سوہٹی کھلدی ہے تے آہدی ہے جے میری زندگی تے تیں کئی ݙوہتریاں ماری نے۔ واہ واہ۔ ست کیڑھی ڳالھ؟ واہ واہ۔ تیں ساری زندگی یہ ݙوٹݨے ہی مار ݙتے۔ تیں ݙوٹݨے مار ݙتے۔ واہ، واہ۔ حال حوال چلدا رہیا، چل ڳیا، سم ڳئے۔ سویرے خیر دا ݙینہہ تھیا۔ اچھا۔ مہندرا اٹھیا، امیر سومرا اٹھیا، ٻاہروں مہندرا اٹھیا ودا۔ امیر سومرے آکھیا، وے مہندرا۔ اوں آکھیا، جی سائیں۔ آکھے، پاݨی بھر آ وے، میکوں دھوا۔ اچھا۔ واہ واہ۔ بادشاہ ہا۔ اوں آکھیا، ݙیکھ وے سومرا، تیں پہلے میکوں دھک ماریا ہا، میں باندھا پیام، تیں آکھیا بھیݨ دا سنگ ݙے۔ میں اٹھی تے آیام پیا، میݙی بردیش ہے۔ ول تیں سنگ منگیا، میں تیکوں سنگ ݙتا، ول تیں اعتراض کیتا، ول تیں بندہ پٹھیا، میݙی بردیش ہے۔ ہݨ میں تیکوں ہی ڳالھوں پرنایا ہم جو بھیݨ دے رلے، میݙی دے رلے ستا پیا رہیں، سویرے دھویساں تیکوں میں۔ اچھا۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ ونڄ تھل اچ ٻجھارت بݨا آ، جے میں ٻجھ ڳیوم تاں تیݙا سر قلم کریساں، جے میں نہ ٻجھی تاں توں میݙا سر قلم کر گھنیں۔ اچھا۔ واہ واہ۔ تیݙا میݙا سر سر دا۔ ٻجھارت تے لڳ۔ ٻجھارت تے آ ڳئی۔ اچھا۔ امیر سومرے آکھیا، او میں آپدی بادشاہی اچ ویساں۔ بادشاہی اچ ویساں۔ بادشاہی اچ ویساں۔ ٹھیک ہے۔ مہندرے آکھیا، توں بادشاہی اچ ڄل تے میں اݙاہیں پیا ڄلساں۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ توں ٻجھارت بݨاویں تے میں بݨیساں۔ ٹھیک ہے۔ تیݙا میݙا سر سر دا۔ اڄ دے دور دے اسٹامپ کم نہیں کریندے پیر سئیں۔ جی ہاں۔ ہوں ݙیہاڑے زبان کٹیج ویندی ہئی، پھردی کائنا ہئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کمال ہے۔ ٹھیک ہے سئیں، جیڑھی حالات نال سومرا دھاتا، مہندرے دھوایا، آپ دھاتا، ڳالھ طے تھی ڳئی۔ صحیح۔ ڳالھ طے تھی ڳئی۔ ابے خاں امیر سومرا ݙولی گھن تے آپدی کچہری اچ آپدے وطن تے پڄ ڳیا۔ اچھا سئیں۔ ٻئے ݙیہاڑے مہندرے گھوڑے تے لت رکھی تے اتھائیں پڄ ڳیا۔ وزیر تاں اونویں ہی ہا۔ جی ہاں جی۔ وزیرت تاں ہئی۔ حال احوال، تاریخ گزر ڳئی۔ ٻئے ݙیہاڑے سویرے اٹھے، کچہری لڳی پئی ہئی۔ مہندرے آکھیا، امیر سومرا، ونڄ ٻجھارت بݨا آ۔ واہ واہ۔ امیر سومرے آرڈر کیتا، وے میاں ایکوں فلاݨی کوٹھی ڈھک ݙیو، جترا مار تے کنجی میکوں آن ݙیو۔ مہندرے کوں؟ مہندرے کوں۔ اچھا۔ امیر سومرے ونڄ تے مہندرے کوں کوٹھی ڈھک ݙتا اندھاری اچ۔ حکم ݙتوس، نوکراں چا تے ڈھکوا ݙتوس۔ چابی امیر سومرے کوں مل ڳئی۔ واہ۔ امیر سومرا ٻجھارت ٻجھݨ ویندا پئے۔ مہندرے کوں آ ݙسیسے۔ وینا، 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 ایویں تھوڑا ݙینہہ بچے تے امیر سومرا تھل دے وچ ونڄ چڑھیے، تھل، پاݨی دے تھل، تلا تے۔ اچھا۔ تلا دی کنی تے ونڄ چڑھیے۔ تے ہرݨ آندا پئے پاݨی پیوݨ۔ اچھا۔ اچھا۔ مچھی وچ کھیݙدی ودی ہے۔ پاݨی اچ۔ پاݨی اچ۔ تلا اچ۔ تلا اچ۔ تے اتوں کھڑے گور پکھی مچھی کوں چاوݨ کیتے۔ ٹھیک ہے۔ اے ابھارا کرے تے میں جھٹ ماراں۔ او ٻئی کنی نال شکاری بندوق سدھی کیتی ٻیٹھے۔ ٹھیک ہے۔ جو ہرݨ پاݨی پیوے تے میں تے بندوق ماراں۔ بادشاہ ݙیہدا پئے۔ نہ، امیر سومرو ݙیہدا پئے۔ امیر سومرا ٻجھارت جو ݙیہدا کھڑے، سین ݙیہدا کھڑے۔ ٻجھارت ڳولݨ جو ڳیا، جی، جی۔ تے اڳوں اے سامݨے سین ݙیہدا پئے۔ مچھی تھوڑی جئی اتے سری کڈھے تاں گور پکھی چنج چاب نال چاوے۔ او آپدے وار تے کھڑے۔ او آپدے وار تے۔ او شکاری آپدے وار تے کھڑے۔ گور پکھی اتوں جھالر لائی کھڑے، ہرݨ پاݨی پیوݨ پئے، مچھی کجھ تقدیر کیتے ایویں سری کڈھیس۔ سری کڈھیس تاں اوݙوں شکاری بندوق چھوڑیے ہرݨ تے۔ گور پکھی چا تے اݙدا پیا تے او چھرے جو نکھتے نوں کوں چھرا لڳ ڳئے۔ ٹھیک، پکھی کوں وی۔ پکھی کوں۔ ہرݨ اتھ مر ڳئے، مچھی اٹک تے ٻاہر آ پئی ہے، گور پکھی مر ڳئے۔ امیر سومرے آکھیا، ٻجھارت بݨ ڳئی ہے۔ گھوڑا پچھے تے ولایس۔ ٹھیک۔ آ تے سم پئے، کہیں ویلے رات دے ٹر۔ سویرے ݙینہہ تھئے، کچاری لڳ ڳئی ہے۔ امیر سومرے آکھیا، ونڄو وے کڈھ آؤ مہندرے کوں۔ ٻجھارت سٹوں ہی۔ ٻجھارت سٹوں۔ مہندرے کوں ڳئے گھن آئے، مہندرا آ ڳیا، کچاری اچ ٻہہ ڳیا۔ امیر سومرے آکھیا، میندھرا، اے ٻجھارت آندی پئی اے۔ اے کل دی ہے۔ اچھا۔ اڄ دی ٻئی بݨاساں، اے ٻجھ چا تے میں ول اڄ ٻئی بݨاوݨ وینداں۔ واہ واہ۔ او آکھیا سئیں ٹھیک ہے۔ امیر سومرا آہدے ہک تھل پھرے، ٻیا ڄل پھرے، تریجھا پھرے انگاس۔ شکاری مارے بندوخڑی تے مارے ڳئے ترے ناس۔ اچھا۔ اچھا۔ واہ۔ اے میکوں ݙس۔ اوں آکھیا ݙسیناں، جیڑھی تیݙی امیں توݙے آلے پیرے چئی ودی ہئی۔ ݙسیناں۔ ول سݨا۔ امیر سومرے آکھیا، ہک تھل پھرے، ٻیا ڄل پھرے۔ اچھا۔ تریجھا پھرے انگاس۔ شکاری مارے بندوخڑی تے مارے ڳن ترے ناس۔ اچھا۔ ہرݨ تھل اچ رہندے۔ مچھی ڄل اچ رہندی ہے۔ واہ واہ۔ تلا اچ۔ گورکھ پکھی اتوں وݙے، جتھاں اوکوں وس لڳے، اوں کہیں شے چا کیتی ہے۔ واہ واہ۔ او آکھیا، امیر سومرا ایہو کجھ ݙیکھ آئی۔ اچھا۔ واہ واہ۔ سیاݨا ہا ظاہر ہے میندھرا وی۔ ستاں الاواں دی کرامات ہئی، ست الیا۔ اچھا۔ اوندی کرامات ہئی میندھرے تے۔ واہ۔ واہ واہ۔ کرامات تاں ڳالھ تاں ہݨ آسی نا ایندی۔ اچھا۔ اوں آکھے، توں ڳئیں ٻجھارت بݨاوݨ، ہرݨ تھل اچ ودا، ہرݨ تھل دا ہے۔ ٹھیک ہے۔ ہرݨ کوں تریہہ لڳی ہے تے او تلا دو ولے۔ ٹھیک ہے۔ مچھی تلا اچ ڈھاندی کھڑی ہے۔ گور پکھی اتھوں جیڑھا چھپر اݙ تے کھڑے۔ کھاوݨ کیتے۔ مچھی سر چاوے تاں میں اتھائیں جھٹ ماراں۔ ہرݨ پاݨی پیتے، مچھی وے تھوڑی جئی اتوں تے ابھری ہے تے اتوں گور پکھی ٹھا تے۔ بندوخڑی شکاری جھلی ٻیٹھا تے اوں جو ݙتی ہے۔ اتری ہے، ختم تھئی۔ ہرݨ مر ڳئے، چھرا لڳے، گور پکھی مر ڳئے، مچھی ٻاہر آ پئی ہے، مر ڳئی۔ مر ڳئی۔ شکاری مارے بندوخڑی تے مارے ڳئے ترئی ناس۔ امیر سومرا ایہو ݙیکھ آئیں، ٻیا کیا ݙٹھی؟ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ او آکھے کوڑ وئی کوں ڈھک ݙیو۔ ٹھیک ہے۔ کوڑ مریندے۔ مکریا ڳئے۔ او سر بچیندے امیر سومرا۔ سر سر دا ہے۔ جھڳڑا پیا پئے۔ کوڑ ہے۔ کوڑ ہے۔ ٹھیک ہے بھائی۔ ڈھکیج ڳیا۔ امیر سومرے آکھیا ایکوں گھوڑے ݙسے۔ ٹھیک ہے۔ میندھرے کوں اے ڳالھ گھوڑے ݙسی ہے۔ ٹھیک ہے۔ میندھرے کوں کیا پتہ؟ ٹھیک ہے۔ یقین نہ پیا۔ یقین نہ پیا۔ میندھرے کوں بھئی پرلی کوٹھی ڈھک ݙیو، چابی میکوں آن ݙیو۔ میندھرا ٻئی کوٹھی ڈھکیج ڳیا، چابی مل ڳئی امیر سومرے بادشاہ کوں۔ اوں گھوڑے کوں ٻدھ کھڑایا تے ٻئے گھوڑے تے زین چا رکھیا۔ بھئی گھوڑا تاں ݙس ݙتے۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ ٻئے تے وینا۔ ٻئے تے وینا۔ ویندا پئے ٻجھارت بݨاوݨ۔ وینا، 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 ݙینہہ ڈھل ڳئے، ٻجھارت نہیں بݨی۔ اچھا۔ ٹھیک ہے۔ سچیندا ودے جو میندھرا مار گھتیسے۔ ٻجھارت نہ بݨی۔ ونڄے تاں جناب کیا وجہ پیر سائیاں، جھر ہے ٻوٹے دا۔ ٹھیک ہے۔ چھوکرے چھیڑی ودن مال۔ ٹھیک ہے۔ انہاں ولا تے ٻوٹے کوں بھا لا ݙتی ہے۔ ٹھیک ہے۔ ٻوٹے کوں جلے بھا لئی نے، ٻوٹے جا کالا نانگ۔ اچھا۔ بھا ولھیٹ ڳئے، نانگ کوں رستہ نہیں لدھا، طاقت وارا او کانے کوں ولا ݙیندا ڳئے تے اتے چڑھدا ڳئے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اتوں کھڑا گور پکھی، او مارے جھٹ چونج چیندا تے او ویندا پئی۔ واہ واہ۔ او چا تے ڳیا۔ واہ واہ۔ سین ہݨ بادشاہ ݙٹھے۔ اے سین بادشاہ ݙٹھے۔ او آکھیا جھالر ٻجھارت بݨ ڳئی ہے۔ گھوڑا پیچھے پیا ولا۔ پڄ ڳئے، رات دا سم پئے۔ سویرے کچاری تھئی ہے، کچاری اچ میندھرا آ ڳئے۔ ہاں میندھرا، اے ٻجھارت کل دی آندی پئی تے اڄ تاں ول ٻئی بݨاساں۔ اچھا۔ واہ واہ۔ او آکھے ݙس سئیں۔ او آکھے بھا لڳی تے بمب تھیا، اݙݨ کو نہ وس۔ اچھا۔ اچھا۔ بھا لڳی تے بمب تھیا، اݙݨ کو نہ وس۔ میں کہیا امیر سومرا کیا ݙیکھ آئی؟ ٻجھارت ہے؟ او آکھیا سئیں جیا۔ او آکھے توں ویندا پیا ہاویں ٻجھارت بݨاوݨ۔ ٹھیک ہے۔ ٻال چھیڑی کھڑے ہن، چھوہر چھٹکر مال۔ انہاں ٻوٹے کوں بھا لا ݙتی ہے۔ ٻوٹے کوں بھا لائی نے، وچ ہا کالا نانگ۔ بھا چفیروں ولھیٹ آئی ہے، نانگ ٻاہر نہیں بھڄ سڳیا، او کانے کوں ولا ݙے تے اتے چڑھے، اتوں گور پکھی کھڑا، اوں مارے جھٹ چیند اللہ تیݙی آ۔ بھڄݨ کو نہ وس، او تاں بے وس ہے، او تاں چا ڳیا۔ جی ہاں۔ ایہو ݙیکھ ہے، ٻیا کیا ݙیکھ ہے؟ کہنا وائے کھائی کوئی گھوڑے ݙسے۔ ڈھکو ایکوں۔ ایکوں ڈھکو۔ زورے نال ہݨ بجھارتاں پیتی ویندے بادشاہ۔ سر بچیندا پئے۔ ݙڈھپ کریندا پئے۔ ݙڈھپ کریندا پئے۔ اٹھی تے ٹر پیا بجھارت بݨاوݨ۔ تریجھا ݙیہاڑا۔ جی ہاں۔ ونڄ تے مار، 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 مار ٹکراں کھڑ ڳیا، اشا لڑ ڳئی تے امیر سومرے کوں بجھارت کئی ہتھے نہ آئی۔ اچھا۔ جیڑھے ویلے اوکوں بجھارت ہتھے نہ آئی تاں امیر سومرا 11 وڄے رات دے ہن، 12 وڄے رات دے ہن، بے ہوش تھی تے آ ستا۔ گھر۔ گھر۔ جیڑھے ویلے ستا اوں گھوڑے دے، نہ گھوڑے دی لغام کڈھی، نہ گھوڑے دی زین لایوس، گھوڑا تے ایویں کھڑا ݙتوس۔ ٹھیک ہے۔ گھوڑا ہا سارا ݙینہہ دا پھریا ہویا، بکھ دا ہاریا کھڑا، تریہہ کنوں مردا کھڑا۔ تہاݙوں لغام لڳی کھڑی۔ لغام ہی لڳی کھڑی ہے۔ زین ہی اتے کھڑی ہے۔ زین ہی اتے کھڑی ہے۔ بادشاہ چپ کر تے تھی تے سم ڳئے۔ بے ہوش تھی تے کئی ویلا رات دا تے گھوڑا ہݨکے۔ جلے گھوڑا ہݨکے تے امیر سومرا بادشاہ ٹپ کھا تے اٹھی ٻیٹھے۔ کھلݨ سوڈھی پچھے، بادشاہ خیر ہووے، ݙر ڳئیں؟ او آکھے، مری ویو بھرا۔ ہاں، اوکوں او وی چور پیا پیا ہووے۔ کھلݨ سوڈھی کوں آہدے، مری ویو بھرا۔ او آکھے، کیوں؟ او آکھے، تریجھی بجھارت بݨا آیاں، بھن سٹیندے سر سر دا اے، سویرے سر قلم کریسے، ٻیا کیا تھیندے؟ بجھارت اڄ بݨی کائنی۔ بجھارت بݨی کائنی۔ سارا ݙینہہ بھاؤں بھاؤں ول آیاں۔ او آکھے، امیر سومرا، جے میں بجھارت بݨا ݙیواں تے میندھرا نہ بھن سڳے تاں کوئی انعام ہے؟ اچھا۔ واہ واہ۔ واہ واہ، او بھرا کوں بھیݨ پئی ہݨ لڑدی ہے۔ امیر سومرا آہدے، جے ڳالھی بݨا نہیں ݙیندی اڄݨ ٻیٹھی۔ او آکھیا، سارے مرنی تے ککھ نہ بچی۔ مائی آکھیا۔ کھلݨ سوڈھی آہدی پئی ہے، جلے او آہدے نا بݨا نہیں ݙینی۔ بسم اللہ ابا۔ او آہدی ہے، میں تیکوں بجھارت بݨا ݙینی آں، میندھرا تاں میندھرا، میندھرے دا پیو اٹھیا ہوئے، بجھارت نہ بݨی۔ واہ واہ۔ ٹھیک۔ واہ واہ۔ تے امیر سومرا آہدے، او بھولی ول ٻیٹھی ڳالھی، بݨا ݙے بجھارت۔ سر سر دا اے، میݙا تاں سویرے سر قلم تھیندے۔ بچا میکوں۔ میکوں بچا۔ کھلݨ سوڈھی آہدی ہے، مرنی پیو دے سارے تے رہے ہے نہ ککھ۔ اچھا۔ ہک بھرا ہے میݙا، میں اوکوں ہتھے مراواں؟ میݙا ہک بھرا ہے، میں تیکوں بجھارت بݨا ݙیواں، بجھارا تاں نہیں بجھدا۔ ٹھیک ہے۔ توں سر قلم کریسیں، میں آپدا بھرا ہتھے مراواں؟ صحیح۔ ونڄ بݨا جیویں بݨیندا ودی، میں ݙٹھے میں آہدا کیا ہے۔ جے تاں گھوڑا ول ہݨکے۔ امیر سومرا آہدے، کھلݨ سوڈھی ڳالھ ویں، گھوڑا بکھا ہے تے تریہا ہے۔ میں ونڄاں، ایندا قاعدہ کھولاں، ایکوں پاݨی پلاواں تے گھا گھتاں۔ ہݨ چوکیدار، نوکر چاکر تاں کوئی نہ۔ ہاں، ایں ویلے ستے پئے سن، رات the time. کھلݨ سوڈھی آہدی ہے، امیر سومرا، ٻیلی ساتھی کو مکو، کھلݨ گھا گھتیو۔ توں سم، ٻیلی ساتھی کائنی تاں میں ونڄاں گھوڑے گھا گھت آنی آں۔ نہاری رکھ آنی آں۔ توں تھکا ہوئیں سم۔ کھلݨ سوڈھی ایویں جو کپڑا اتاریے، ستے پئے ہن کٹھے۔ تے لڳے سورت دا تجلا، کمرے اچ ذرا شعاع تھی ڳئے۔ واہ واہ۔ امیر سومرے آکھیا، کھلݨ سوڈھی راہ ونڄ، میݙی بجھارت بݨ ڳئی۔ اچھا۔ امیر سومرا اٹھدے، گھوڑے کوں داݨا سٹیندے، گھاہ سٹیندے، پاݨی پلیندے، بجھارت بݨ ڳئی، جوان خوش تھی ڳئے۔ مطمئن تھی ڳئے۔ مطمئن او ایں ڳالھ دے اتے جو تھیا جو سویرے اے کھلݨ سوڈھی کپڑا اتارے نا، تے شعاع تھی ڳئے۔ سویرے میندھرا اے تاں کہنا کہ میݙی بھیݨ ننگی تھئی ہے، میݙی بھیݨ کپڑا اتاری۔ اے ڳالھ جواب کائنا آسی۔ ایندا جواب کائنا آسی، میں سر قلم کریساں۔ سویرے کچاری لڳ ڳئی ہے، وزیر مشیر کٹھے تھی ڳئے۔ امیر سومرے آکھے میندھرا ٻجھارت کل دی ݙیندا پیا، اڄ دی تاں ٻئی بݨا۔ ہاں، روٹین دے مطابق۔ واہ واہ۔ اوں آکھیا سی ٹھیک ہے، ݙساؤ۔ حال کرو۔ اوں آکھیا راتیں اندھاریاں کالݨیاں تے چاندݨ کیہ چمکن۔ اچھا۔ اچھا، واہ واہ۔ راتیں اندھاریاں کالݨیاں۔ راتیں اندھاریاں کالݨیاں تے چاندݨ کیہ چمکن۔ اوں آکھیا امیر سومرا، ٻیلی ساتھی کو مکو کھلݨ گھا گھتیو۔ رل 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 تے ادھ رات کوں اݨ ستیں تائیں کنوں ٻجھارت نہیں بݨی ڳئی۔ گھوڑا ہݨکے توں ٹپ کھا تے اٹھی ٻیٹھی، کھلݨ سوڈھی تائیں کنوں پچھے۔ توں نہاری پاوݨ ویندا پیا ویں، اوں جان توں کپڑا لاہے، منہ دا ننگا تے کمرے شعاع تھی ڳئی، ایہو ݙٹھی ٻیا کیا ݙٹھی؟ میندھرے دے کم ݙیکھ نا۔ ہاں، واہ واہ۔ اوں آکھے منہ توں کپڑا ہٹایس۔ ٹھیک ہے۔ امیر سومرے کجھ تک کر چھوڑیے۔ ٹھیک ہے۔ اوں آکھے کھلݨ سوڈھی منہ توں کپڑا ہٹائے۔ تجلی لڳی ہے، روشنی تھی۔ روشنی تھئی ہے، کمرے چ روشنائی تھی ڳئی، ایہو اے ٻیا کیا ہے؟ کوڑ وا ہے کوڑ۔ ڈھکو۔ ایکوں ڈھکو۔ مار بھائی۔ وزیر، مشیر، قاضی، کوٹوال، ہݨ ایہو جھڳڑا پیا ویندے۔ واہ واہ۔ میندھرا ڈھکیج ڳیا۔ میندھرا ڈھکیج ڳیا، امیر سومرا اٹھی تے ٹر پیا، پھر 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 تے کھڑ ڳیا، کتھائیں ٻجھارت بݨاݨے نہ آئی۔ ٹھیک۔ عشاء کوں گھر آ ڳیا، رات دا ستا رہیا، سویرے کیا بݨسی؟ او واہماں سمݨ نہ ݙیوے۔ سویرے امیر سومرا کچاری ڳیا بادشاہی اچ، کچاری لائی ٻیٹھے تے وزیر مشیر سارے کٹھے تھی ڳئن۔ امیر سومرے بادشاہ آرڈر ݙے ݙتا وزیراں کوں تے حلال خوریاں کوں، بھئی میندھرے کوں چاؤ ونڄ تے جنگل اچ مار تے پور آؤ۔ انہاں اکھیں، ہاں تے کپڑے رت اچ ٻݙے ہوئے میکوں آن ݙیو۔ واہ واہ۔ اچھا۔ تاں میں منیساں۔ واہ واہ۔ بادشاہ وزیر ہوئی تاں محتاط ہن نا سئیں۔ جی ہاں۔ ہاں، بادشاہ دے محتاط ہن وزیر، انہاں حکم منݨا ہا۔ حکم تھی ڳیا جناب۔ ڳئے میندھرے کوں کڈھیو نے۔ میندھرے کوں آکھیو نے، میندھرا ڳالھ ایویں، جیڑھا کجھ کھانی پینی کھا پی ڳئے۔ ساݙی مجبوری ہے، ڳالھ ہے۔ ایویں آرڈر تھی ڳئے بادشاہ دا۔ اوں آکھیا میں اڳلے جان ہی کھاساں ودا۔ تساں ڄلو آرڈر پورا کرو۔ صحیح۔ میں حاضر ہاں۔ میندھرے کوں چا گھندن، اوہو وینا، اوہو وینا، اوہو وینا، کہیں سنڄ بیابان جنگل اچ پڄ ڳن۔ رات تھی ڳئی ہے۔ رات تھی ڳئی تے محفل لڳ ڳئی ہے، محفلی ہن، وزیر ہا، ہوندیاں سنگتاں تاں ہن۔ اوہے وزیر پچھدن، میندھرا، ہݨ اساں کیویں کروں؟ توں ساݙا وزیر ہیں، ساݙے نال دا یار ہیں۔ ہݨ تیݙے نال ایں کروں، امیر سومرے نال کیویں کروں؟ اوکوں کیا جواب؟ اوکوں کیا جواب ݙیوں؟ پھس ڳیوسے اساں۔ میندھرے آکھیا، میاں، جیویں تساں وزیراں دی صلاح ہووے۔ صحیح۔ قاضی کوٹوال پچھا، وے میاں شیرا بلا چاندݨی، کیا کروں؟ اوں آکھیا سی، مارو۔ او تاں انہاں نال مخالفت رکھدا۔ مارو۔ مارو۔ بادشاہ the order ہے۔ ٹھیک ہے بھئی، تیݙا آرڈر تھی ڳیا۔ ہاں بھئی کوٹوال، ہاں بھئی فلاݨا، ہاں بھئی حلال خورے۔ انہاں آکھیا، یار ضمیر نہیں کریندا۔ کیویں ماروں؟ بے قصور کوں کیویں ماروں؟ بادشاہ تاں ڳالھ اچ آیا ٻیٹھے۔ جیڑھے ویلے پریشان تھی ڳئے، رات دا 1 وڄ ڳیا، 2 وڄ ڳئے، 5 وڄے۔ میندھرے آکھیا، وے قاضی کوٹوال، پریشان نہ تھیوو۔ او آپ ہی بچداں، تہاکوں بچینداں۔ واہ واہ۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ آپ ہی بچداں، تہاکوں بچینداں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، وا ہمیشہ جیویں مہربانی کر۔ ہاں، کوئی حل کڈھ۔ تکھے کر۔ اوں آکھیا، سویر اللہ بھاویں تھیندی ہے، پچھلی رات شکار ٹر پوندے، ہرݨ ٹر پوندے۔ ٹھیک ہے۔ ہرݨ کوں پکڑو، ہرݨ کوں ذبح کرو، ہرݨ دے اکھیں کڈھ گھنو، ہرݨ دا ہاں کڈھ گھنو، اوکوں محفوظ رکھو۔ میں کپڑے لہا ݙینا، ہوندے خون اچ انہاں کوں دھو۔ ٻوڑو۔ ٻوڑو۔ میں ٻیٹھا ہیں گریڑے اچ۔ تہاکوں کل امیر سومرا پچھسی جو میندھرا ݙیو۔ میندھرا ݙیو۔ تے ول تساں میکوں مار تاں گھتیسو تے ݙیسو کتھوں؟ ول تاں او تہاکوں مار گھتیسے۔ ول او تہاکوں مار گھتیسے۔ ہو سڳدے میں تہاکوں بچینا، آپ ہی بچدا۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا سے، ٹھیک ہے، ہمیشہ جیویں، ٹھیک ہے۔ شکار تے ٹر پئے، قدرت خدا دی، شکار آ ڳیا، ہرݨ آ ڳیا، اوکوں شکار کر گھدونے، آ تے حلال کیتونے، حلال کر، اکھیں کڈھ گھدیاں، ہاں کڈھ گھدیا، کپڑے لہا تے خون اچ ٻوڑ گھدے۔ واہ واہ۔ ککڑ کوں، ہرݨ کوں بݨیونے، بݨا بھن کھا تے سارے جلے ݙینہہ تھیا۔ میندھرے آکھیا، میں ڳالھ ایویں ہے، اے میکوں ݙیو، تساں محفوظ کائنا کر سڳسو، ہاں تے اکھیں ݙتی ونڄو میکوں، تساں ونڄو گھر۔ لوڑ پووے ہے تاں ول لنگھ آوے ہے، نہ تاں نہ تاں خیر۔ خیر۔ انہاں آکھیا، ٹھیک۔ ہݨ اوکوں اکھیں ہاں ݙے تے ویندے پن، کپڑے چئی، نہ چئی ویندن، ہاں چئی ویندن۔ میں انہاں امیر سومرے کوں ثبوت ݙیوݨا۔ چئی ویندن۔ ٹھیک ہے۔ اکھیں۔ اکھیں تے ہاں۔ تے او چولا پسائی ویندن۔ او چولا پسائی ویندن، ثبوت ݙیوݨا بھئی تساں مار آئے سے۔ ہرݨ دے اکھیں انسان دے اکھیں کار، ہاں ہرݨ دا آہدن انسان دے ہاں تک، جیویں ہاں انسان دا ہاں ہے۔ اوندے وچ فرق ہے۔ ہݨ تاں ول مشیناں آ ڳئے۔ ونڄ ݙتونے امیر سومرے کوں، امیر سومرا، اے اکھیں، اے ہاں، اے کپڑے۔ اوں آکھیا، ٹھیک کیتے ہوئے۔ روز پٹوائی کھڑا۔ جان چھٹی۔ جان چھٹی۔ او رات گزر ڳئی، ٻئی رات محفل لائی ٻیٹھن۔ حال حوال ٻیٹھن، وزیر مشیر کٹھے تھئے ٻیٹھن، قدرت خدا دی ایویں ہلکھی میں دا لشکر آندے تے ول ہٹ ویندے۔ ول لشکر آندے تے ول ہٹ ویندے۔ امیر سومرا دے کوٹوال شیرا بالا چاندݨی، کاتھے وٹھڑا ہے، کاتھے کھمݨ کھمی تے کاتھے وٹھڑا می۔ اچھا۔ کھمݨ جو ہے۔ او آکھیا سی، ساکوں علم کائنی، اڳے تاں میندھرا ݙسیندا۔ ہاں، اساں تاں سدھے لوک ہاں۔ تیݙے حکم تے ساکوں نی۔ پابند ہاں۔ ہاں۔ اڳے ݙسیندا میندھرا۔ ساکوں کیا پتہ؟ صحیح۔ او آکھیا، میندھرا کتھاں ہے؟ انہاں آکھیا سی، تساں آکھیا مار تے اوکوں ٹٻے اچ پور آئے سے، اوندا ہاں تے اکھیں تے کوئی نہیں تے۔ ہاں۔ او آکھیا، کتھاں وا؟ میں آکھیا تہاکوں میندھرا ݙیو۔ جلدی کرو۔ اٹھاں پہراں اچ میندھرا ݙیو۔ شیرا بالا چاندݨی آکھیا، وا سائیں، ایہو سے تاں مار۔ ہݨ کݙوں ݙیوں؟ ݙیوں کݙوں؟ حکم تیݙا ہا۔ اوں آکھیا، وے میکوں راتے رات میندھرا ݙیو۔ نہ تاں تہاݙے چوں کوئی نہیں بچدا۔ نہ تاں ٻچہ ٻچہ گھاݨی وات ݙے ݙیساں۔ اوئے۔ شیرا بالا وا چاندݨی ول ٻولݨ پیا تے کوٹوال تکھے تکھے دے منہ تے ہتھ ݙتا، ودھی چودا چپ کر۔ چوپاری رات دی ݙتی ہے تے آکھے سے اتھائیں ݙیو تاں آپاں کݙوں ݙیسوں۔ ہاں، ہݨ اتھائیں پیدا کرو۔ ہاں، چلو ٹائم تاں ݙیندا پیا۔ ٹائم تاں چوپاری دا ہے، ڄلسوں۔ بدلا نہ۔ ہاں۔ وہمی لوک ہن۔ اے آکھے سی اتھائیں ݙیو۔ ہاں۔ آپاں میندھرا کیݙوں آنیسوں؟ ہاں۔ چپ تھی ڳئی۔ مہلت ݙتی کھڑے ہو۔ چوپاری رات دی مہلت آ ڳئی۔ امیر سومرا آرڈر کر تے سم ڳیا۔ کناں اچ کیڑے پئے ڳئے، میں ایندے کوٹوال دے تے شیرا بالا چاندݨی دے۔ کاکا ڄلوں میندھرے دو۔ ٹھیک۔ گھوڑیاں تے چڑھ ٻیٹھے، ٹر پئے۔ پڄ ڳئے ہوں جھڳی اچ۔ میندھرے گھوڑیاں دا کھڑکا سݨیا تے اوں آکھیا، "وا شیرا بالا چاندݨی ہیں؟" اوں آکھیا، "جی ہا جناب۔" آؤ، آؤ آکھے۔ گھوڑے ٻدھیج ڳئے، پڄ ڳئے، بھئی حال سݨاؤ۔ کوٹوال آکھیا، ہمیشہ جیویں ڳالھ اتھ آ ڳئی ہے۔ ہݨ آہدے جلدی پیدا کرو۔ ہݨ آہدے اڄݨ او چوپاری دا ݙتے جو اے شیرا بالا چاندݨی ٻلیندا پیا ہا تاں او آکھیا کھڑیاں تڑیاں ݙیو۔ اے حال ہے ہݨ۔ اے حال۔ اوں آکھیا ول کیویں تھیسے؟ کوٹوال آکھیا ہمیشہ جیویں، آپ ہی بچ ساکوں بچا۔ ہاں۔ اوں آکھیا نہ میں آپ بچداں نہ تہاکوں بچداں۔ ڄلو تساں۔ اوں آکھیا ہمیشہ جیویں، توں تاں ہک ہی تے ساݙے تاں لکھاں دے ویندن۔ واسطہ خدا دا ہی، ساکوں بچا۔ صحیح۔ قاضی کوٹوال جیڑھے ویلے تکی، اوکوں تکڑی کیتوس۔ تکڑ کیتوس، تکڑ کیتوس۔ مہربانی کر۔ او آکھیا شیرا کوٹوال، ہک ڳالھ ہے۔ توں آہدا میں نہ ماروں، شیرا بالا چاندݨی آہدا ایکوں ماروں۔ ٹھیک ہے۔ ہݨ میکوں دھی دا سنگ ݙیوے تاں میں تہاکوں بچیناں، آپ ہی بچداں، نہ تاں جیݙے ویندے وے بچو۔ ٹھیک، میندھرے آکھیا۔ میندھرے آکھیا۔ شیرا بالے چاندݨی آکھیا سئیں کائنا۔ میں نہ ݙیواں۔ میں نہ ݙیواں۔ کوٹوال آکھیا ودی چودا، سارے مویاں کنوں ہک موئی بھلی۔ ہاں، اساں کوں بچوا۔ مہربانی کر، بچوا۔ جتھاں 100 مردے توں ہک ݙے۔ ہاں۔ مہربانی کر۔ ول میندھرے کنوں پچھیو نے۔ اوں آکھیا سئیں، تساں آہدے وے نہ ماروں، شیرا بالا چاندݨی آہدا ایکوں ماروں۔ ماروں۔ ہݨ میکوں اے دھی دا سنگ ݙیوے تاں آپ بچداں، تہاکوں بچیناں، نہ تاں میں تاں ہک مرداں، تساں لکھاں مرسو۔ تہاݙی مرضی۔ قاضی کوٹوال آکھیا، شیرا بالا چاندݨی، ساریاں مویاں کنوں ہک موئی بھلی۔ توں آہیں کر۔ شیرا بالا چاندݨی آکھیا، وے میندھرا، میں دھی تیکوں ݙتی۔ بچوا ساکوں۔ ساکوں بچوا۔ او آکھیا، وے ڳالھ سݨ۔ سارے آہدے ہن نہ ماروں، توں آہدا ویں ماروں۔ میں تیکوں ݙتی ہے سزا۔ او تیݙی دھی نی، او میݙی دھی ہے۔ ٹھیک ہے۔ جݙاں شادی کریسیں، اوندا ݙاج ݙاݨ میں ݙیساں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ او تیݙی دھی نی، ہݨ میݙی دھی ہے۔ واہ، واہ۔ جݙاں اوندی توں شادی شدہ کریسیں، میݙے بغیر نہ کر سڳسیں تے ݙاج ݙاݨ اوندا میں ݙیساں۔ واہ۔ او میݙی دھی ہے، ڄلو تہاکوں بچیناں، آپ بچدا۔ واہ۔ واہ۔ ہاں بھئی، کیویں ڄلوں؟ اوں آکھیا، اکھیں جیڑھیاں ہن، اکھیں ٻدھو میݙے اکھیں آلی جا۔ واہ واہ۔ ہاں میݙا ٻدھو ہاں آلی جا۔ چا ڄلو، بادشاہ کچاری لائی ٻیٹھا ہوسی۔ میں آپ دا جواب آپ ݙیساں۔ انہاں آکھیا جی ٹھیک ہے۔ اکھیں ٻدھیج ڳیا اکھیں دی جا، ہاں ٻدھیج ڳیا ہاں دی جا۔ ہݨ میت چا تے ویندے پن کچاری اچ۔ کو میت دی شکل بݨا۔ میت دی شکل بݨا تے ویندے پن کچاری اچ۔ اوں جو آکھیا مار ساہو، موئے ہوئے کوں چئی ویندن۔ امیر سومرے کیتے۔ جی، جی۔ او تاں زندہ ہے۔ کچاری لڳی پئی، کچاری اچ ونڄ رکھیونے تے امیر سومرا بھڄدا ہے۔ آکھے وے چا آیو ہے؟ انہاں آکھیا سئیں جیا۔ امیر سومرا آہدے وے میندھرا۔ ݙوجھا سݙ مریندے وے میندھرا۔ چپ۔ تریجھا سݙ مریندے وے میندھرا۔ میندھرا آہدے جی۔ اچھا۔ اوں آکھیا بھائی ہک سݙ ماریم جواب نہیں وی ݙتا، ٻیا سݙ ماریم جواب نہیں وی ݙتا، تے تریجھے سݙ تے جواب ݙتی۔ اے کیا وجہ ہے؟ ایندی کیا وجہ ہے؟ اوں آکھیا امیر سومرا، تیں میکوں گھتیا مروا۔ میں مر ڳیا۔ میں ڳیا ودام بہشت اچ۔ اچھا۔ میں بہشت اچ ڳیا ودام۔ پہلا سݙ جیڑھے ویلے تیں ماریے، میں بہشت دے پرلے کونے اچ کھڑا ہم تے انگور ودا کھانا ہم۔ ٹھیک ہے۔ میݙے کناں کاؤ پئی ہے بھئی امیر سومرے سݙ ماریے۔ ݙوجھا سݙ جیڑھے ویلے ماری تے میں واپسی ولݨ پیا، میں عادل پن دی کیتی ودام، تے ݙوجھا سݙ مارے تے میکوں ڳالھ آ ڳئی ہے بھئی اے تاں امیر سومرا۔ میں اتھوں بھنا۔ میں جیڑھلے بھنا، میں بہشت دے دروازے کنوں ٻاہر نکھتاں تے تیݙا سݙ آئے تے میں تیکوں کیتے جی۔ واہ واہ، ٻاہر نکل۔ میں ٻاہر نکل آیا۔ حکم۔ او آکھے وے کاتھے کھمݨ کھمی تے کاتھے وٹھڑا می۔ او ڳالھ پچھ۔ مرویندا تاں اتھاؤں پئے۔ انہاں کنوں بجھارت پچھدے۔ ڳالھ اتھاؤں ٹردی پئی ہے۔ ہاں، ذہن اچ رکھو نا۔ او آکھیا امیر سومرا ڳالھ سݨ۔ بادشاہ کول ست اولیاویں جتی کرامات ہے۔ اچھا۔ ست اولیا۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں کرامات ہے، انہاں دی دعا ہے۔ واہ۔ تائیں میکوں مرا سٹیا، میں ودا ہم بھینس تے۔ تائیں میکوں سݙیے، میں نہیں ٹل سڳیا، میں آ ڳیا۔ ہݨ تیکوں ݙیکھنے اولیاواں دی کرامات ہے، بسم اللہ پڑھ تے میݙے ہاں توں پٹی کھول، میکوں اللہ ہاں ݙے ݙیوے۔ میݙیاں اکھیں توں پٹی کھول، اللہ میکوں اکھیں ݙے ݙیوے۔ واہ واہ۔ میں تھی ونڄاں زندہ۔ ٹھیک ہے۔ توں ٻجھارت ݙس، میں اکھیں نال ݙیکھساں تے ہاں نال سوچیساں تے تیکوں جواب ݙیساں۔ واہ واہ۔ نہ ہݨ میݙا ہاں، نہ میݙا اکھیں، تیکوں کیا ݙساں؟ جواب واہ واہ۔ کیا ݙیواں؟ تیکوں کیا جواب ݙیواں؟ واہ واہ۔ او پٹویندا پئے یاریں کوں، بچویندا پئے۔ واہ واہ۔ امیر سومرا دا کھڑا ہا نہ سکتا۔ بسم اللہ پڑھ تے اوں ہاں توں پٹی کھولیے تے مہندرا ایویں ݙکݨ پئے ڳئے۔ ݙکدا، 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 آکھیس ہاں ول آئے۔ امیر سومرے بسم اللہ پڑھ تے اکھیں توں پٹی لہائیے۔ مہندرا اکھیں ٻرکیندا، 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 آکھیس اکھیں ول آئے۔ واہ واہ۔ اٹھی مہندرا ڄل کچاری۔ مہندرا کچاری ٻیٹھے۔ ہاں امیر سومرا حکم کر۔ امیر سومرے آکھیا، کاتھے کھمݨ کھمی، کاتھے وٹھڑے مینہ۔ ݙسا کیا ہے؟ نہ جھڑ اے، نہ کوئی ڳالھ ہے، کھمݨ لشکارا مریندی ہے۔ اے میکوں ݙس۔ اے کیا راز ہے؟ مہندرا آہدے، امیر سومرا، کاتھے کھمݨ کھمی، کاتھے وٹھڑا مینہ، مومل تے سومل بھیݨ تے کھڑ جھٹاون پینگھ۔ ہائے ہائے۔ واہ واہ۔ مومل پینگھ جھٹیندی ٻیٹھی ہے، سومل جھوٹا ٻیٹھی ݙیندی ہے۔ واہ واہ۔ سومل جھوٹا ݙیندی ہے، مومل عورت جیڑھے ویلے رخ کریندی ہے تے لشکارا لڳدے۔ واہ، جھلک لڳدی۔ جھلک لڳدی ہے۔ جیڑھلے پچھاں ہٹ ویندی ہے تاں ول اندھارا تھی ویندے۔ واہ واہ۔ مہندرا، اے تاں مومل کھڑی کھیݙدی ہے، جھوٹ ہے، پینگھ کھڑی۔ کھڑی جھٹیندی ہے۔ توں آہدی کاتھے کھمݨ کھمی، کاتھے مینہ وٹھڑا۔ ہاں۔ اوں آکھیا میں نہیں منیندا۔ بادشاہ آکھیا میں نہیں منیندا۔ امیر سومرے آکھیا میں نہیں منیندا۔ قاضی کوٹوال ٻیٹھا، اوں آکھیا بادشاہ تسلی چا کر۔ ڄلدے ہیں پئے۔ ڄلدے ہیں۔ اوں آکھیا ٹھیک آکھیو ہے۔ ہاں بھئی، کون ونڄے ایکوں ݙیکھݨ؟ مومل ہے یا مینہ دی ہے، لشکار ہے بجلی دا ہے۔ ہاں، کھمݨ کھمی ہے۔ کھمݨ کھمی ہے۔ کوڑ تاں نہیں مریندا۔ کوڑ تاں نہیں مریندا۔ کوٹوال ٹھک پھک آہدے، شیراں پالا چاندݨی ونڄے، بلائیں دے پچھوں بلائیں تاں ودھیاں۔ واہ واہ۔ ہاں، ایہو ونڄے۔ متاں میکوں آکھن چا، ڳالھ مکدی ودی ہے، کوٹوال آہدے، شیراں پالا چاندݨی ونڄے۔ ہاں۔ جی میں پہلے ویندا کھڑے، تہاݙا حکم منیندا کھڑے۔ اوں آکھیا ٹھیک ہے، شیراں پالا چاندݨی ونڄ۔ تسلی کر آ، مومل اے یا کھمݨ اے۔ اوں آکھیس حاضر۔ وقت لڳسے۔ مہندرے آکھیس وقت لڳسے 1 گھنٹہ۔ مومل دا ماڑیاں توں تساں سارا کجھ ݙیکھ تے ول آسو۔ صحیح۔ واہ واہ۔ اوں آکھیا او کیویں؟ اوں آکھیا میݙے اٹھ تے ݙول چا رکھو، جیڑھا ٻاہندے اٹھ تے ٻہہ رہے۔ ادھے گھنٹے اچ میݙا اٹھ مومل دا ماڑیاں ویسی، ادھے گھنٹے اچ ول واپس ولسی تے اتھاں آ ویسی، گھنٹے دا سفر ہے۔ واہ واہ۔ صحیح۔ امیر سومرے آکھیا ٹھیک ہے۔ ہاں بھئی، شیراں پالا چاندݨی ونڄ۔ مہندرے دے اٹھ تے ݙول ٻدھیج ڳئے۔ مہندرا ماڑیاں توں سدھا تھی ڳئے۔ ٹھیک۔ ادھا گھنٹہ مکے تے اٹھ مومل دا ماڑیاں پڄ ڳئے تے اݙوں مومل جو پینگھ جھٹدی کھڑی ہئی۔ شیراں پالا چاندݨی اٹھ کوں ہشائے، پہلے گوݙے اٹھ سٹین، پچھلے نہیں سٹے۔ لڳا جو ہے مومل دا تجلا، شیراں پالا چاندݨی کوں چویا جو ہے اٹھ دے تلوں لڑک ڳئے۔ واہ واہ۔ صورت دا تجلا۔ واہ واہ۔ مومل دا اتنا ہوسی جا ہا۔ اوندی روشنائی۔ اوندی روشنائی مطابق شیراں پالا چاندݨی ایویں جو ادرا کانخ تے اٹھ دے تلوں لڑکیا ڳئے۔ واہ واہ۔ پیر رکیباں اچ پھتھے کھڑے۔ واہ واہ۔ جیویں امیر سومرا سوہݨا وݙاوݨے لڑکے کھڑے ہن۔ اے کچاوے سمیت لڑکیا کھڑے۔ میندھرے دا اٹھ آہدے جو میندھرا ڈھاندا پئے۔ اٹھ گوݙے سٹے ہوئے تے اٹھی کھڑے۔ اوں آکھیا شاید میندھرا ڈھاندا پئے۔ ہا تاں اتے او۔ ہا تاں شیرا بالا چاندݨی۔ شیرا بالا چاندݨی جو کوشش کیتو، زور مار تے اٹھ دے اتوں ولیا، جلے اتوں ولیا سونے دا رکیب ہا، رکیب ترٹ ڳیا۔ واہ واہ۔ اچھا۔ شیرا بالا چاندݨی کوں اے پک لڳ ڳیا جو واقعی مومل ہے۔ اٹھ واپس ول پئے۔ جلے واپس ول ڳئے، عادل پاندھی ٹپ ڳن، شیرا بالا چاندݨی رکیب وچ پیر پھسائے، ٻیا رکیب ڳولیندا ٻیٹھے، رکیب کینی۔ اچھا۔ جیڑھے ویلے اوکوں تسلا تھئے جو رکیب کینی، تے اٹھ عادل کنوں لنگھاؤ تھیا ویندا ہا۔ واپسی۔ واپسی تے۔ ادھے گھنٹے دی پہنچ ہئی نا مومل دا ماڑیاں۔ جی، جی، جی۔ گھنٹہ جو ٹوٹل ٹائم، ادھا گھنٹہ آوݨ دا، ادھا گھنٹہ ونڄݨ دا۔ شیرا بالا چاندݨی آکھے، سونل دا رکیب ہا، میندھرے دا، مار گھتے سے، کݙاہیں کنا بچے سے۔ رکیب تاں سٹی آنو۔ شیرا بالا چاندݨی اٹھ دی مہار سٹی ہے تے واپس ولائس۔ اچھا، تے ڳولاں۔ ونڄ تے رکیب چاواں۔ شیرا بالا چاندݨی اتھوں ونڄ تے جتھاں اٹھ کھڑائس، جتھ لڑکے اتھوں لہہ تے رکیب چاتس۔ رکیب چا تے اٹھ تے چڑھ ٻیٹھے۔ گھنٹہ مکے تے امیر سومرے آکھے، امیر سومرا، میں جو آکھے توں کوڑ بھرینی یکے۔ تیݙی ڳالھ ہے گھنٹے دی، گھنٹہ تھی ڳئے اٹھ نہیں ولیا۔ امیر سومرے آکھیا میندھرے کوں۔ میندھرے کوں۔ میندھرے کوں جو میندھرا کوڑ ہے تیݙا۔ یک او ٻجھارت ہے جو اوکوں مریندا آندا۔ گھنٹہ گزر ڳئے، بندہ واپس نہیں پہنچا۔ نہیں، بندہ واپس نہیں پہنچا، تیݙی واپسی ہے گھنٹے دی۔ ٹھیک ہے۔ تے گھنٹہ ݙیڈھ تھی ڳئے۔ گھنٹہ تھی ڳئے ݙیڈھ۔ ہک گھنٹہ تھی ڳئے، ݙیڈھ نہیں تھیا۔ اوں آکھے، میندھرے آکھے، کوئی مجبوری بݨ ڳئی، اٹھ عادل توں آ تے پچھوں تے ہٹ ڳئے۔ واہ واہ۔ ہݨ ادھے گھنٹے بعد اٹھ آسی، ہݨ میݙے اٹھ دی پہنچ ہے ݙیڈھ گھنٹے دی۔ واہ واہ۔ جے ایویں نہ ہووے تاں ایں ڳالھ دا میں خسارہ جو ہوسی، او میں او چیساں۔ واہ واہ۔ جو جرم ہوسی میݙے کوڑ دا، جو ݙنڈ لیسو۔ جو ݙنڈ لیسو۔ جے اٹھ دی واپسی ہے تاں ول ݙنڈ کینی۔ ٹھیک ہے۔ اٹھ ݙیڈھ گھنٹے چ آسی۔ ٹھیک ہے۔ جے واپسی اٹھ دی ہے تے کوئی رولا کینی تاں ول میں کوڑا۔ صحیح۔ میں کوڑ ماری۔ ول جو ݙنڈ آکھسو میں ݙیساں۔ آ ڳیا، شیرا بالا چاندݨی آ ڳیا، سلام دعا۔ امیر سومرے بادشاہ پچھا، ہاں شیرا بالا چاندݨی، اے ݙسا، مومل ݙٹھو کہ کائنا؟ اوں آکھیا سئیں کائنا۔